غلام حیدر کاظمی صاحب دا اہتمام، پڑھݨ والیں دی پڑھائی، میں ناچیز دی ڈیوٹی، معزز سامعین دا قرب و جوار توں تشریف لے آیا۔ مالک منظور و مقبول فرمائے۔ آمین۔ جتنے بیمار ہن، شفا عطا فرمائے۔ بہت بڑی دعا ہے۔ یوسف سیدہ، بقیۃ اللہ، ولی العصر، امام زمان حجت القائم دے ظہور تعجیل فرما۔ یا رب محمد و آل محمد، صلی علی محمد و آل محمد، وعجل فرج آل محمد۔ خاندان تطہیر تے خمس دی نیت نال صلوات تلاوت۔ دعا ہے کائنات دا خالق سادات و مومنین دا اس مقام مقدس تے پرایا، مالک منظور فرماوے۔ اور میں ممنون ہاں برادر بزرگ سید عامر عباس ربانی صاحب، وقت انہاں دا ہئی اور انہاں دی شرکت ہے۔ قریب توں اپݨی مجلس دا آغاز۔ کیا خبر تھی لہو بن کے ہمیشہ کے لیے شام سجاد کی آنکھوں میں ٹھہر۔ اللہ تہاݙیاں مشکلات، مالک تہاݙیاں نسلاں دی حفاظت فرمائے۔ کوئی خوشامد نہیں۔ بابا جی، بسم اللہ۔ جتنے لوگ ذکر سݨیندن، مالک انہاں دیاں نسلاں دی حفاظت فرمائے۔ مشکل منزل ہے، دنیا مسکراوݨ تے خرچ کردی ہے۔ بسم اللہ۔ اے قوم رووݨ تے خرچ کردی ہے۔ کیا خبر تھی لہو بن کے ہمیشہ کے لیے شام سجاد کی آنکھوں میں ٹھہر جائے۔ 36 شہر، 72 بازار، ترائے دربار، 144 ڳلی، 288 موڑ، تے بن پلاݨے اٹھ دا سفر علی دی دھی دا۔ سبحان اللہ۔ بسم اللہ۔ بولو، بھائی کول حاضری۔ بسم اللہ کراں۔ اے میں ویکھ رہیا ڈھیر سارے، تقریباً ہر چہرہ بابا جی۔ کمی دے آثار ظاہر ہن۔ سید ہن، بے ریا جے عزادار ہن، ریاست نال تعلق ہے، تے سید ہو کے پئے آہدن تقی عباس، جیڑھا نیزے تے ہئی او سوکھا ہئی، جیڑھی بن پلاݨے اٹھ تے ہئی او اوکھا۔ شاباش، شاباش، مالک تیری نسل دی حفاظت کرے۔ بسم اللہ کرو۔ جی، جی، بسم اللہ۔ کوئی اعتراض نہیں، زندگی میں ایک وین کرنا چاہتا۔ منبر سیدزادے دے حوالے، ایک معتبر نام ہے۔ بسم اللہ۔ جنہاں ڳل نہیں سݨی، پئے آہدن ڳل شریفاں دی آئی تے آ بازار ڳئی۔ جنہاں گھر دفن ہووݨا ہئی، چھتری شہر اچ بغیر۔ جوانی امان ہو۔ جی میں نوکر ہاں، بسم اللہ، مہربانی جیڑھے ہتھ اٹھے۔ ہک ہی ویݨ کرݨا چاہنداں۔ جتنے منبر تے مولا دے پڑھݨ والے سید سردار موجود ہن یا عزادار سادات موجود ہن، معافی منگ کے سطر آہداں۔ جݙاں بازار اچ گزری ہے تے راہ نہ ہس لبھدا، اس ویلے بھرا نوں آہدی ہے، پڑھ قرآن، مینوں ٹرݨ دا راہ نہیں لبھدا۔ شاباش، شاباش، بسم اللہ۔ عامر بھرا، بابا جی جس ویلے آکھے نا مینوں راہ نہیں لبھدا، بھرا قرآن پڑھیا، تفصیل دا وقت نہیں۔ تے بھیݨ منوا لیا جو میں باغی دی بھیݨ نہیں۔ حالت کیا آئی؟ پتھر پئے لڳدن، ڈھول، طبل، بگل۔ میرا پتر ٻہہ ونڄ، مصائب پیا پڑھیندا ہے میرا پتر۔ پورے مجمع چ رہنا میں، تیرے توں وݙے عزادار ٻیٹھے۔ بازار اچ میری سائݨ کس ویلے آکھیا، جݙاں راہ ناہی لبھدا تے ہر کوئی پیا آہدا باغی ہے، اس ویلے بھرا نوں آہدی ہے، ہݨ قرآن پڑھ، میں کوئی باغی دی بھیݨ ہاں؟ بسم اللہ کرنا بھلا جی، میں ݙساں جو میں کون ہاں؟ بھرا قرآن پڑھیا، دنیا من ڳئی، اے باغی نہیں جیڑھا نیزے تے قرآن پڑھدا ہے۔ او کسے نبی دا پتر ہے۔ تے جیڑھی بازار اچ، اے کون ہے جیڑھی بغیر چادر دے بھرا نوں آہدی ہے قرآن پڑھ؟ سبحان اللہ۔ چاچا جی پتہ، جی جوانی ماݨو، پتہ لڳ ڳیا۔ اے بتول دی دھی ہے۔ ختم، تفصیل دا وقت نہیں۔ سیدزادے نال جتنا وعدہ کیتا ہئی، میں اتنا ہی وقت پڑھنا چاہنا، بس ہک ہی ویݨ کرنا چاہنا۔ گھر اچ ٻیٹھی ہوئی ہنداں پریشان ہو ڳئی۔ نوکر نوں آہدی ہے، ونڄ پتہ کر بازار اچ لوکاں نوں زمین نڳل ڳئی ہے۔ اللہ ڄاݨے کیا راز ہے، خاموشی کیوں چھا ڳئی ہے؟ ہنداں پریشان پہلے دی وی ہئی۔ ہتھ کھول ݙیویں ابا، کیوں پریشان ہئی؟ اس وجہ توں پریشان ہئی، جݙاں دی جوانو لٹ کربلا دی پیش ہوئی ہئی نا، تہاݙیاں وسدیاں اکھاں دی قسم ہے، تے انہاں زیوراں توں خون ناہی لہندا۔ پریشان اڳے ہی ہئی، آہدی ہئی کربلا جنگ نہیں ہوئی، انہاں کوئی شریف مارے۔ بلا بلا، بسم اللہ کراں، پتہ کوئی نہ، نوکر نوں آہدی ہے، ونڄ بازار دے ماحول ویکھ آ۔ نوکر آئی، بازار دا ماحول ݙٹھا۔ کافی دیر دے بعد نوکر واپس ولی ہے۔ ہنداں پچھدی ہے، کئیں روائے؟ میں بدلہ لواں، میں شہزادی ہاں۔ آہدی ہے، ملکہ منگ دعا، شالا شام غرق ہو۔ آہدی ہے، بد دعا کیوں پئی ݙینی؟ آواز آئی ہے، ملکہ، میں ویکھ آئی ہاں، کربلا جنگ نہیں ہوئی، ظلم ہوئے۔ کیویں؟ آہدی ہے، ملکہ، میں غربت ݙٹھی ہے، کوئی عجیب رنگ ݙیکھے۔ آہدی ہے، روندی کیوں ہے؟ کئیں مارے ای؟ بدلہ لواں۔ آہدی ہے، کہیں دے کول گھلسیں، جیں مینوں روائے او آپ رب بدل۔ جیں مینوں ہے، پڑھ قرآن، مینوں راہ نہیں لبھدا، بے غیرتاں دا راج ہے۔ آخری وین۔ جی سید، جی میں نوکر ہاں، تڑپ ڳئی ہے، جی میں نوکر ہاں، غریب۔ آہدی ہے، کیا ݙٹھئی؟ آہدی ہے، ملکہ ہک رسی ہے، ڳل ستارے۔ ٹرݨ دا راہ نہیں لبھدا، نالے میں کئیاں، کوئی عرب دی وستی کائے۔ تے جیکوں عالیہ لوگ سݙیندن، او ہر موڑ بازار دے چوک تے پئے شامی پتھر۔ جدوں شرم آ کے بے عزت نہ ہووے۔ جی میرے پتر زندگی ہو، جی میں نوکر ہاں، جی جوانی ماݨو، آخری وین ختم ہو ڳئی میرے حصے دی مجلس، ڈھیر پڑھ ڳئی۔ نوکر کوں آہدی ہے، کیا ݙٹھئی؟ آہدی ہے، میں کھائیاں۔ کوئی قاری ہے، ٻہوں سوہݨا قرآن پڑھدا ہے۔ آہدی ہے، دیر لائی۔ آہدی ہے، ملکہ دل نہیں کریندا، میں قرآن سݨدی رہی ہاں۔ آہدی ہے، کݙاہیں میرے پیراں دا سݨیا ہے؟ بابے بٹھا ݙیو، مصائب پیا پڑھیندا ہوندا ہے۔ افسوس دی بات ہے، میرے آلے پاسے ویکھنا۔ غیرت مندو، جے ادھ جا مل کے ٻہݨی ہوندی ہے تاں پہلے آ ڳئے کرو، ورنہ سارے ماحول نوں خراب نہ کیتا کرو۔ مینوں علماں دی قسم ہے، پریشان ہوئی ہے، آہدی ہے، دیر لائی ہے، قرآن سݨدی رہی ہاں۔ آہدی ہے، ملکہ، تیرے پیر پڑھدے ہوسن، جیندا میں سݨائی ہاں، تیرے پیراں توں منزل ودھائی ہاں۔ کیویں؟ آہدی ہے، تیرے پیر نرم جاہیں تے ٻہہ کے پڑھدے ہوسن، جیندا میں سݨے، دھڑ کوئی نہیں، سر نیزے تے چڑھاوے۔ کئی ذات آلی بھیݨ ہے، جیڑھی آہدی ہے، قرآن پڑھیا۔ شاباش، شاباش جی۔ جی، بسم اللہ کراں۔ ختم۔ جی، جوانی ماݨے۔ آہدی ہے، میں قیدی ݙیکھݨے۔ ٹر پئی ہے، نوکراں دا لازا ٹھہر۔ دروازے تے آئی۔ گھر دے نوکر آکھے، ملکہ۔ آواز حسین، آواز آئی، بازار نہ آویں، تیرے آوݨ دا ماحول نہیں۔ ہاں جی، ٹر پئی ہے۔ غیرت مندو، رک ڳئی، نوکر جلدی نال بازار اچ آئے۔ اے کتا شراب ہے جا یزید پیندا ہئی، جنہاں دی ہائے نہیں نکلی۔ دربار اچ جݙاں نوکر آئے، جام رکھیا، آہدے خیر تے ہے؟ آہدے تیری بیوی آہدی ہے میں قیدی ویکھݨے، تیری ہائے نہ نکلی، ارمان رکھ۔ آہدے جلدی کرو، بازار بند کراؤ، میری غیرت دا مسئلہ ہے۔ ہائے تے کر چھوڑ، زمانے دا بے غیرت آہدا، میری غیرت دا مسئلہ۔ جیندی ماں دا جنازہ ادھ رات ویلے اٹھے۔ مرحبا، مرحبا۔ مہربانی جیڑھے ہتھ ماتم واسطے اٹھے۔ بسم اللہ کراں۔ جی میں نوکراں، جوانی ماݨو۔ غیرت مندو، آہدا ایویں نہیں۔ ایویں نہیں، قناتاں لواؤ۔ میری غیرت دا مسئلہ ہے، میں کتھوں لوگ لے آواں؟ کچھی دے بڑے بڑے ذاکر قبراں چ ونڄ ستے۔ چاچا غلام حیدر فدا، اعلی اللہ مقامہ، انہاں منظر پیش کیتا۔ آہدے قید خانے چ قیدی ٻلہاؤ، ایویں نہیں، ہندا فاخر لباس پاوے، قناتاں لڳیاں۔ انہاں لکھیا، بانی دے کیتے لڳیاں قناتاں حریر دیاں۔ ہندا فاختہ لباس پا کے آئی، کنیزاں نال، کنیزاں کرسی چائی ہوئی، سر تے قیمتی چادر، ہندا ٹری ہے، جی میں نوکر ہاں، بیمار کولوں آئی ہے، نوکر آہدے او بیمار ہے جیڑھا رات ٻیٹھا روندے۔ کول آ کے آہدی ہے، قیدی، میرا سلام ہووے۔ سیدہ ہندا، میرا ہی سلام۔ جنہاں دی ہائے نہیں نکلی، آہدی ہے، قیدی میرے ناں توں واقف ہے۔ سیدہ آہدے ہݨ توں نہیں، جݙاں دی میرے گھر برتن دھوندی رہی، میں تینوں ڄاݨنا۔ رو کے آہدی ہے، کتھوں دا وسدا ہے؟ سیدہ آہدے، جݙاں مدینے میرے گھر رہی۔ آہدی ہے، قیدی، منگ کے ݙیواں؟ سیدہ آہدے، سلام ولا۔ آہدی ہے، قیدی، ناراض نہ ہوویں، سلام واسطے سکدا ودے۔ سیدہ آہدے، ہندا، تیݙے سلام دی لوڑ نہیں۔ وت کیوں آہدی ہے سلام ولا؟ سیدہ آہدے، تیرے ہتھ مندری ہے، میݙے پیو مظلوم۔ آہدی ہے، لہا ݙیواں؟ سیدہ آہدے، مندری تیݙے سر نال اڳلی آئی، جینوں بھیݨاں ڳلیندیاں تیرے شہر۔ لا شوق رسیوں میں جکڑے لیے تھے، سیلانی آ تو گھر سے نکلتے ہی مر گئے۔ دعا ہے جتنے مومن بیمار ہیں، مولا شفا دے۔ بیٹا ہے وسیم عباس شیرازی یو کے، ان کا بیٹا بیمار ہے، مولا اسے شفائے کلیہ عطا فرمائے۔